پرائمري جي ٽيچر ڀيڻ جيڪا ننگر پارڪر جي آهي، بائي ميٽرڪ جي لاء ڪراچي ۾ وڃي اتي ڌڪا کائي، اتي وڏا واشن جي وٺان ڪارا نانگ وٺان ۽ اهو هن کي ڏنگيندا آهن. خدا جو قسم اڄ جيڪو اسان استاد ڏکارو آهي ۽ استاد سان جيڪو ظلم ٿي رهيو ڪڏهن ڪونه ٿيو آهي. مجبور ٿي ويو اسان 18 تاريخ تي لڳايون. آئون سڀني کي اپيل ٿو ڪيان منهنجي مائر مار خالي پرائمري مردن جا استاد جا مسئلا نه آهن، هي اسان جي ڀينرن فيميل جا استاد آهن، هي سينيئر جو مسئلو نه آهي، هي جونيئر جو مسئلو نه آهي، هر سنڌ جي استاد جو مسئلو آهي. هي وقت آهي، هي ٽائيم آهي پنهنجي تنظيم سان، پنهنجي منصب سان، پنهنجي عهدي سان اسان سچا رهون. جيڪڏهن اسان سچا نه رهياسين، خدا جي قسم قبر ۾ به اسان کان الله سائين پڇا ڪندو ۽ اسان ڏاڍا ڏکيا ٿينداسين ته جنهن منصب تي آهيون مون هدف ڪيو آهي. مان جڏهن پيٽرول جو صدر ٿيو ته ضلعي جو صدر ٿيو، ڪو تعلقي جو صدر ٿيو آهي، ڪو تعلقي جا عهديدار ٿيا آهن، ڪو مرڪز جا عهديدار ٿيا آهن، ڪو ڊويزن جا عهديدار ٿيا آهن، ڪو سٽي جا عهديدار آهن، انهن سڀني حلف ڪيو آهي ته اسان تعليم سان، تنظيم سان، استادن سان سچا رهنداسين. بلڪل. اسان اهو حلف ڪونه ڪيو آهي ته اسين مرڪز جي غلامي ڪنداسين.